سینٹرل ڈویلپمنٹ ورکنگ پارٹی ءَ گوادر پورٹ ءِ آپریشنل جہلانکی ءَ دوبر بحال کنگ ءِ واستہ 4.669 بلین کلدار ءِ منظوری داتگ۔ منصوبہ بندی ءِ بنجاہی وزیر احسن اقبال ءِ سروکی ءَ سی ڈی ڈبلیو پی ءَ گوادر پورٹ ءِ بھرتانی جہل کنگ ءِ واستہ ڈریجنگ منصوبہ ءِ گہتری ءِ منظوری داتگ۔ بلوچستان ءَ گوستگیں سال جنوری ءَ بگر داں جنوری 2023 ءَ بلوچستان ءَ 693 ٹریفک ویل ءَ 106 مردم بیران ءُ 970 ٹپی۔ کوئٹہ، مستونگ، پشین، کلات، بوستان ءُ کچلاک ءَ 127 ویل پیش اتکگ اَنت، 181 مردم ٹپی ءُ 13 بیران بوتگ اَنت۔ خضدار، سوراب، لسبیلہ، حب، وندر ءُ اوتھل ءَ 324 ویل ءَ 392 مردم ٹپی ءُ 19 بیران بوتگ اَنت۔ سرکار ءَ ٹیکس دزی، کرپشن ءُ مالی فراڈ ءَ ہواریں مردمانی ہلاف ءَ کاروائی کنگ ءِ فیصلہ کتگ۔ بنجاہی کابینہ ءَ بابت ءَ وزارت قانون ءِ سمری منظوری داتگ۔ بنجاہی سرکار ءَ بے نامی ایکٹ 2017 فعال کتگ ءُ اے درگت ءَ اسلام آباد ءَ ہوار چاریں صوبہانی ہائی کورٹ ءَ کمک زرتگ۔ کوئٹہ ءَ گیش بوتگیں گران نیادی ءَ مہلوک جنجالانی آماچ، وردنی چیزانی نیاد ءَ مزنیں کساسے گیشی ءَ پد مہلوک دو وہد ءِ نان ءِ محتاج اِنت۔ گوشت، سبزی، نیبگ ءُ ہمک وردنی چیزانی نیاد آسمان ءِ سرا۔ کوئٹہ شہر ءِ نیزگاریں طبقہ ءِ واستہ جنجال روچ پہ روچ گیش بوان اَنت۔ مستونگ ءَ گیش بوتگیں گران نیادی سبب ءَ نیامی طبقہ ءِ مردم تکانسر ءُ پریشان۔ تیل ءِ نیادانی گیشی ءَ پد وردنی چیزانی گران بوگ ءِ سبب ءَ مہلوک ءِ واستہ دو وہد ءِ نان ءِ شوہاز کنگ ہم جنجالے جوڑ بوتگ۔ پوریاگرانی گوشگ اِنت کہ کار ءُ روزگار نہ بوگ ءِ سبب ءَ ما شد ءُ گژنگ ءِ آماچ ایں۔ واشک ءَ آرت ءِ نہادانی گیش بوگ ءِ سبب ءَ نیزگاریں مہلوک ءِ سرین پروش اِنت۔ 50 سیر آرت ءِ پیلک 500 کلدار ءَ بہا بوگ ءَ اِنت۔ چریشی سبب ءَ نیزگاریں مردمانی جنجال روچ پہ روچ گیش بوان اَنت۔ دومی نیمگ ءَ پرائس کنٹرول کمیٹی ہم بیگواہ اِنت۔ یوٹیلیٹی اسٹور ءَ سستا بازار نہ بوہگ ءِ سبب ءَ مہلوک ءِ جنجال دو سری اَنت۔ میان استمانی نہادی ایل پی جی ءِ نیاد ءَ مزنیں کساسے ءَ کمی، ایل پی جی ءِ نیاد ءَ 1 میٹرک ٹن ءِ سرا 132 ڈالر کم بوتگ۔ اگاں سرکار گامگیج بزوریت، پاکستان ءَ ایل پی جی ءِ نیاد ءَ 48 کلدار یک سیرے ءِ سرا کمی بوت کنت۔ عرفان کھوکھر ءَ گوشتگ کہ سرکار مہلوک ءَ ریلیف دئیگ ءِ واستہ گامگیج بزوریت۔ ماشکیل ءَ موبائل نیٹ ورک مہلوک ءِ واستہ مزنیں جنجالے جوڑ۔ گوستگیں یک سالے موبائل نیٹ ورک ءِ نزور بوگ ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان اِنت۔ ماشکیل ءَ ایران ءُ پاکستان ءِ سیمسر ءِ دمگے ءُ مہلوک بیپار ءَ گوں ایران ءِ سیمسر ءَ بندوک اِنت، بلے موبائل نیٹ ورک ءِ نزور بوگ ءِ سبب ءَ مہلوک ءِ بیپار ہم اثرمند اِنت۔ کوئٹہ ءَ تیل ءِ نہاد ءِ گیشی ءَ پد کوئٹہ ءِ لوکل بس ءِ باڑہاں مزنیں کساسے گیشی کنگ بوتگ۔ گران نیادی سبب ءَ نیزگاریں مردمانی جنجال گیش بوتگ اَنت۔ نوں مہلوک سفر کنگ ءَ ہم لاچار اِنت۔ تیل ءِ نہاد ءَ پد کوئٹہ شہر ءِ تہی ءُ کوئٹہ ءَ چہ صوبہ ءِ دگہ دمگ ءَ روگ ءِ ٹرانسپورٹ ءِ باڑہ گیش کنگ بوتگ اَنت۔ جیکب آباد ءَ 3 روچ پیسر دو ٹولیانی نیام ءَ جنگ ءُ چوپ ءَ ہفت مردمانی کوش ءِ ہلاف ءَ اثرمندیں کہول ءِ مردماں پولیس ءِ ہلاف ءَ زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکانی دگانی سرا ٹائر مان داشتگ ءُ دگ ہمک وڑیں ٹریفک ءِ واستہ بند کتگ اَنت۔ زہرشانی کنوکاں ہما روچ 17 مردم دزگیر کتگ، بلے رشوت زرتگ ءُ آ مردم یلہ داتگ اَنت۔ فیصل آباد ءِ دمگ گوجرہ ءَ گیش بوتگیں جرمانی سبب ءَ مہلوک تکانسر، دزی، ڈونگی ءُ لٹ ءُ پل ءَ ابید زالبولاں گوں بدفالی ءُ آوار جنگ ءِ ویلانی تہا ہمک روچ گیشی آیان اِنت۔ چریشی سبب ءَ گوجرہ ءُ آئی ءِ کش ءُ گور ءِ زالبول ءُ چک ترس ءُ بیم ءِ آماچ اَنت۔ پٹرولیم ءِ وزیر مملکت ڈاکٹر مصدق ملک ءَ گوشتگ کہ داں اپریل ءَ روس ءِ نیمگ ءَ تیل رسگ بندات بیت۔ روس ءَ گوں کم نیاد تیل خریداری ءِ واستہ گپ ءُ تران ءَ 45 روچانی تہا سرجم کنگ بیت۔ مذاکرات ءَ پد دوئیں ملکانی نیام ءَ بنداتی کول بند بوتگ ءُ روس ءَ پاکستان ءِ شاہدگاں ملک ءَ کم نہاد ءَ تیل دئیگ ءِ سدکی داتگ۔